زرمبش ٹی وی شرفمندی چاروکاں پاشوما پرمہری سلام من مہناز بلوچ منم وانڑی بلوچ درسان پیش سرحالان دلگوش کنید مرچی اعلی انتہا بلوچستان صوبائی حکومت نو کی قانون سرپرست بگٹی زوری بیگوائی حلاسی دعویٰ اے قانون بابتا بی این ایم و انسانی حقانی ہدارہ و کارکنانی حیال نیدرلینڈز بی این ایم سنگتانی گونڈچ پارلیمنٹ جہگیرنگ اندونین مستنگا پاکستانی پوجے تیرگواریا مردمی بیرانی خودے کا حال ہوارن نو دلگوش کنے سرجمی حالاں بلوچستان اسمبلی وزیر اعلیٰ سرپرست بگٹی چیر دستیاں نو کی قانونی پاس کتگ ہے قانون نام انسداد دہشت گردی بلوچستان ترمیمی ہیک 2025 اے قانون جون 2025 بلوچستان اسمبلی منظور کتگ ایشی سرا حمل در حامد 1 فروری 2026 شروع بیت اے قانون ریدہ پاکستانی فوج اوگن فوج بندوقی ہدارہ کاسیارہ ناشر کاری شک کے بنیادہ 90 روچہ تک قید کت کنن اے مدتا دستگیری مردم نہ عدالتا پیش کنک بیت نہ ہائی سر بہتام دی ماہارک بند 3 ماہاران دستگیری مردم عدالتا پیش کنک بند سرکار گوشگین کی دستگیری مردم پوجے جوٹ کتگی مرکزاں بندی کنک بند اے مرکز ریہیبلیٹیشن یا ڈی ریڈیکلائزیشن مرکز نام دیگ بوتگن بنداتا ہی مرکز کیچو شالا جوٹ کنک بند ہی مرکزاں بندی گانا نہ ہا یعنی بہتام گوشک بیت نہ ججو سرکاری گواہ باروا معلومداری دیگ بیت قانون ریدہ دستگیری مردمان چا جستو پرس پولیس سروگان کنند بلے دستگیری حکم پوجا داتگ یا پوجا دستگیر کتگان گوڑا جستو پرس پوجو پولیس آواریہ کنند بلوچ نیشنل موومنٹ انسانی حقانی ہدارہ پانکا ہرجتگو گوشتا کہ ہی قانون پزور بیگوائی جیڑے گیشو گیوار کنگا جوڑ نبوتگ بلکہ زوریں بیگوائی یک نوکی نامی ریدہ قانودی بستاری دیگے جہدہ کنگا ہن ہایا گوشتا کہ ہمیں ٹاپر جنک بوگا ہند کے چاہی قانونا زوریں بیگوائی حالات کنک بوتگ اے تچکین دروگی ہو ہیگوں ہزارانی کچا بلوچ کولا نا انصافی کہ ہاں مرچی ہم پاوتی حازیزانی حاجو یا جہد کنگا ہن زوریں بیگواہی دروگی نہیں بلکہ یک تچکی راستی ہے اسے ہندیوں میاں استمانی انسانی حقانی گلا مننے تگ پانکا گوشتا کہ اسے گیشو گیوار امیشن کے زوریں بیگوائی سرجمہ حلاس کنک بیت درستیں بیگواہی مردم حامد گسا پیش کنک بیبند او اسے ذمہ وار قانون حسابہ جس گرک بیبند بلوچستانہ دیگا بندگ جاہے درکار نہیں بلکہ انصاف راستی اور زور بیگواہی مردمانی سلامتی واتری درکاریں ای بابتا پا زور بیگواہی مردمان جوٹ کنک بوتگین گل وائس پر بلوچ میسنگ پرسن چیئرمین نصر اللہ بلوچے گوشگین کے چاہیشیا پیش ام پا ای ورنگ قانودا دعویٰ کنک بوتگ بلے پادا کار کنک نبوتگ نما چاریں بارے ہی سرکار چیکن ہی بابتا نامدار وکیل ایڈوکیٹ عمران بلوچے گوشگین کے کجام ہم سیاسی کارکن یا انسانی حقانی کارکنانی زہار چانی کنک ریاستی ہدارہان دوست مبید گڑاہا ہمیں قانون دے ریدہ ہمیں بندگ جہاں بند کنک بند بلوچ نیشنل موومنٹ اوتدار شانیہ گوشتا کہ بی این ایم ٹولیا گوم ڈچ پارلیمنٹ جتائن جہگیرنگ اندونند کرتگ بلوچستان انسانی حقانی لگت مالیانی سرا گپ جتگ اے میانا بی این ایم سنگتاں گو ڈچ پارلیمنٹ جہگیران بلوچستان انوگن جاورانی سرا گپ جتگو پٹیشن ہم داتگ بی این ایم ٹولیے سرو کی نیدرلینڈ چیپٹر سرکماش مہیم عبدالرحیم کرتگ گو آئین جمال بلوچ وحید بلوچ دیدک بلوچ بہار بلوچ عابد جان قادر و زہرا بلوچ ہوار بوتگن جمال بلوچ بلوچستان جاور ڈچ پارلیمنٹ جہگیران دیما پیش کرتگن آئیے گوشتا کی گندونند میانا گوشک بوتا کہ بلوچستانا انسانی حقانی بغیری گترندیا برجاہن فوج لشکر کشی گسانی سرا بمگواری ڈرون اور شت زوریں بیگواہی دودے جوڑ بوتگ نو مردینانی ہواری ازالبول ہم زور بیگواہ کنک بوگان ہمیں زورا کی انسانی حقانی لگت مالیانی بغیریا توارچستانو کم زور بیگواہ کنک بوگان آئیں گوشتا کہ بلوچستان انسانی حقانی بغیریا توارچستانو کم بلوچ یکجہتی کمیٹی سروک ڈاکٹر مہرنگ بلوچ سبقت اللہ شاہ جی بی برگ بلوچ گلزادی بلوچ بی بی بلوچ بے میارہ بندیگن بی این ایم سنگتن گڈیا گوشتا کہ اینا تہنا ڈچ سرکار بلکہ یورپی یونین ذمہ واری بیت کیا بلوچستانا انسانی حقانی بغیریانی سرگو سنگین دلگوش بدیان پا انسانی حقانی پہریزگا زود گام گیج بزوران اے دمگا انصاف پا انسانی
شرپ پہریزگوتی میان استمانی ذمہ واریاں پیلو بکنند بلوچستان اسمبلی نوکی قانون زور بیگوائی حلاسینا بلکہ زور بیگوائی تچکا من نگین بلوچ نیشنل موومنٹ کارگوشات دل مراد بلوچ بلوچستان اسمبلی نوکی قانون بابت اوتی درشانہ گوشتا کہ ہی قانون پاکستان نے مگا زوریں بیگوائی حلاس کنگ نہ بلکہ زوریں بیگوائی تچکا من نگین پاکستان ریاست سالہ بلوچانی زوریں بیگوائی نہ مننگ او بے تواری برجا داشتگات نوہائی اقوات قانونی دروشوں میں دیا گاہن نوت روچے بندگی ریہیبلیٹیشن اور ڈی ریڈیکلائزیشن نامہ حاضر جا جھوٹ کنک ہمیں گپے تچکا مننا کن کے ریاست انو مننا گاہن کے ہاں مردمہ ہوار جند نو پر کمیشن کے پاکستان درسان قانون نامے سرا کنگ لوٹیت دل مراد بلوچہ گوشتا کہ ریہیبلیٹیشن یا ڈی ریڈیکلائزیشن مرکز راستیا نوکی نازی یا چینی طرزیے حاضر جہاں اودا بلوچ شکی لیکک دستگیر کنک او حاضر دیگ بند ایدانہ ٹرائل زمانی اس نہ حامد گسی پٹو پول نہ ججو گواہ پجار ای قانون بلوچ راجہ ہمیں کلوہا دند کے توحید دست و غلامے طرح چوڑی انسانی حق و شرف نیست بلکہ انسانی حق کے لوٹک و سیاسی طور چسکنک پاکستان چھما معیاری او ہی معیار سزا نوکی نازی طرز حاضر جہاں دیگ بیت او پاکستان ہی نازی طرز بندگ جہاں قانون نام داتگ جیونیا پاکستانی فوجا تیل ڈپو مزدورانی ٹکانہ اولاک مانداشتگند گوادرن جیونی کنٹانیا زی پاکستانی فوجا تیل کشو کے مزدورانی تیل ڈپو ٹکانہ اولاک مانداشتگند اے درگتا مزدورانی گوشگند کے ما تیل کشی تک وتی گس والین تگند چاہیے زورا کیا میں بازیں کول جنجالند آئینی گوشگند کے چسار جمع قرآن مردم پا مزدوریا کنٹانیا کائن کہ اودا چس زرا آو کے تیل باپاریا کنگا بوتگند ہمیں مردم زیر پہنا دا ڈپو ٹکانہ نندوک بوتگند کہ پاکستانی فوجا آئینی جا اولاک مانداشتگند پاکستانی فوجا یہ زورا کی جتائیں بہرگن سے عدیدارو کے مردمہ ارجتگ آوارہ نے ہند پیرندرہ پاکستانی فوجا بلوچ راجدوستین جہودکار لیاقت ساجدیہ گیسا بیٹ بورتگو گیس ڈرین تگن زرمبے جاگیر ریدہ فوجا مرچی پیرندرے میں تگزی لگا بیٹ بورتگ اور لیاقت ساجدیہ گیس ڈوزر کو تگو ڈرین تگن چائشیا پیشم پاکستانی فوجا 2019 لیاقت ساجدیہ لوگ بانوک او کاسانی زہگا ہوار کھولے ہادگا زہگو زالبول ہوار جتگو رندہ یلدا تگن دومی رندہ پاکستانی فوجا لیاقت ساجدیہ گوہار او کھولے ہادگا زالبولی ہم اوار جتگو رندہ یلدا تگد آندی بونچونے ریدہ لیاقت ساجدیہ کھول مدام پاکستانی فوجے زورا کیانی ہاما چیند او آمو کوہدہ پوج بیٹ برگ او مردمان دلسیا کنگاہین حسیبہ کمرانی ابراز حسان کمبرانی اکبر پدہ پاکستانی فوج دستہ بیگوہ کنک بوتگ وائس پار بلوچ مسنگ پرسن چیئرمین نصر اللہ بلوچہ گوشتگ کہ حسیبہ کمبرانی رحوت کرتگو گوشتگ دوشی شالند کلی کمبرانی دگا ایف سی سی ٹی ڈیو چیرین دارانی کارمندہ مئی گسا بیڑ برتگ حسن کمبرانی آوار جتگو بیگوہ کرتگ آئی گوشتگ کہ حسن کمبرانی چایشیا 4 فروری 2020 پاکستانی فوجا چکلی کمبرانی آوار جتگو بیگوہ کرتگات کیا 15 ماہ زوریں بیگواہی پات 7 مئی 2021 یکا آجو بوتگات چایشی آبید مرچی اکبر پدہ چاہا میں ہندہ زور بیگوہ کنک بوتگ وی بی ایم پی چیئرمین نصر اللہ بلوچہ حسن کمبرانی دومی رندہ زوریں بیگواہی سرا بانج درشان کرتگو گوشتگ کہ آگا اسراج بہتامی ہس گڑا ڈیہ کانو دردہ ڈیہ دارانی رہبندی ذمہ واری بیت وی بی ایم پی چیئرمین نصر اللہ بلوچہ حسن کمبرانی دومی رندہ زوریں بیگواہی سرا بانج درشان کرتگو گوشتگ کہ آگا اسرا بہتامی ہس گڑا ڈیہ کانو دردہ ڈیہ دارانی رہبندی ذمہ وارین کیا یہ مردم دستگیری 24 ادارے تا دیما بیارند مستنگا پاکستانی فوجے تیرگواریا رکشہ ڈریور بیران بوتگ ہیوال کارے ریدہ پاکستانی فوجا اما وحدہ رکشہ سرا تیرگواری کو تک رکشہ چا فوجے بنجلے کے رگ وزگا بوتگ بیران بوتگی مردم کے لیے جہاں میں دن کولا لاش ہواریا زہر شانی کو تگ بلوچستان لبریشن فرنٹ جارکش میجر گوہرام بلوچہ گوشتہ کے سرمچارام
20 जनवरी तुर्बतहंद होता बादद अगबस्तगु पट्टोपोल कुर्तग एमियाना सरमाचारम पर पाकिस्तानी फौजा राशिन व आदि सामान बरो की गाड़ी गुन ड्राइवर गिफ्तग रंदा ड्राइवर पर इंसानियत बुनियाद यलदा तक आया गोश्त की सरमाचार 19 जनवरी BLF चेहरे बाहर के हाल देगे बुनियादा डेरमरा जमालिया एफसी यकसद चिल्लो 4 विंगे कर्नल रिजवान कारवान सरा उर्श कुर्तग और शासरा एफसी बास कारमन टप्पी बुतक कारवाने बास गाड़ियां तावान बुतक जारकशा गोश्त की सरमाचार 19 जनवरी आवारन हंद बजदादा जोरगिरम पौजा पयादगिन कारमंदानी टोली सरा बांबुर्श कुर्तक एशिया असरा यक कारमंदे मुर्तक यक्के सक्का टप्पी बुतक आई गोश्त की सरमाचार 16 जनवरी खाराना रियासती कुशिंदा टोली पुरकारिन कारमन शायद गुल मुल्लाजय टिकाने इसरा दस्ती बम बुर्शे कुर्तक जारकशा गोश्त की सरमाचार 4 जनवरी बुलेदे अलंदूरा पाकिस्तानी फौज चौकी इसरा को मजने सिलाहा उर्श कुर्तक और शियासरा जोरगिरम फौजा जानी माली तावम बूतक आई गोश्त की 12 जनवरी आवारन तीर तेजा गले संगत बदल पनाम दिलदार खुदा बश के आवारन दुर्रास के जहमनिन दिन पौती कहले गिंदु का मोकलम बूतक आमी में जोरगिरम फौज कुशिंदा टोलिए मेड़ा शहीद बूतक जारकशा गोश्त के शहीद बदल पनाम दिलदार 2013 BLF हवार बूतक 13 सालिंद के गुंगला ईमानदारी तमर्दी जपाकशिया वती सरमाचारी पर पेलो कनगा बूतक यक नातुर सो तजुर्बा कार सरमाचारी बिस्तारा बाजिन जंगवती जिम्मेवारी शर्रे वड़िया पेलो कुर्तक आई जंगी बूदना की च जिम्मेवारी यानी सवाबा गला सैकिल लेफ्टिनेंट उगदा दातक मेजर गुहराम बलोचा गोश्त की गला नेम का शहीद बदल पनाम दिलदारा सतक्षानी नत्र कने आई देमुनी जोहदा एक शर्रे वड़िया याद कने जारकशा गोश्त की गल तोरबत हंदी टेकदार मोहम्मद रहीम जहरिया कड्डनकंद के जोरगिरम पाकिस्तानी फौजा वर्गी सामान देगा जूत बंद बिकन अगनावती तावन जिम्मेवार वत बीत केचे हंद बुलेदा पाकिस्तानी फौजे दस्ता जोर बेगवाही तालिब हुसैन कौला पहाई हाजुया लूट कुतग कावले गोशगिन के पाकिस्तानी फौजा 16 जनवरी शपा बुलेदा मी तकरी को हबीट बोटगो तालिब हुसैन लालजन हवार जतगो बोटग हाई कावले गोशगिन के जोरगेरिन फौजा शपे दोहे नजीका मेगे संबीट बोटग तालिब हुसैन अवर जनगे वहदा गुन जहागो जाल बुलन जुरा की कोतगो तोरसीन तगन आई गोश्त के हंदी मस्तरानी दिल जमी दियागा मा बेतवार भूतगो वादार कुतग बले दहरोचे ग्वजगा हबी तालिब हुसैन हंगत आजू कनक नबूतग ओ हाई बाबत हमारा सरपदी दियग नबुअगाहिन आई गोश्त के पारीन साले गुडिया तालिबोती डगारानी सरा दलवतन चारे नगा भूतक के यक मर्दमिया वता अदा रहानी बास की गोश्तक आई डगारानी सरा अतका गो तालिब हुसैन जतक बले माचा वती गरीबी ओ लाचारिया हिच न गोश्तक दांके मारा गिश तावन मदियन आई कौलागो सरकारी आदा रहा लूट को तक हा तालिब हुसैन हाजुया दिल जमी बिदियन बलोच लिब्रेशा आर्मी जारकश आजाद बलोचा गोश्त की सरमाचाराम 21 जनवरी सोबे नोहा के चहंद कलातुका दगे कार वाहदा पहाजदारी कनो के पाकिस्तानी फौजे कारमंद को बम्बा निशाना कुर्तगन और शास्त्र जोरगिरिम फौजे दो कारमन मुर्तक से टप्पी भूतक आई गोश्त के 20 जनवरी बेगए चारा में सरमाचाराम को हलवा पचारी के जतगे मोबाइल टावर को बम्बा तबाह कुर्तक तोंपो हाराना तिरगुआरियन दो मर्दम बीरान बूतग बुनशु नेरेदा तोंपे मीता कोश कलाता सिलाबंदी मर्दमानी तिरगुआरिया मर्दमी बीरान बूतगी मर्दमे नाम साहिर निसार हेमदिन के मोटरसाइकिल सवार सिलाबंदी मर्दमा निशानक को तगो कुश्तग हाई लाश पहजदरी चारो टप्पस कनगा नादरा जहा बरक बूतग आमी वडा हाराना जंगल दगा सिलाबंदी मर्दमानी तिरगुआरिया मर्दमी बीरान बूतग बोनशु नेरेदा बीरान बूतगी मर्दमे नाम हिदायत मुल्ला जयीन की हायक दुकानदारी और सिलाबंदी मर्दमा शाहिद गुल मुल्ला जय्ये गेसेदीमा तिरगुआरी को तगो कुश्तग हाई लाश पहजदरी चारो टप्पस कनगा नादरा जहा बरगा पद कौले दस्तादियक बूतग बलोच लिबरेशन आर्मी जारकश जियन बलोच गोश्त के सरमाचारा होरनाचा जुर्गेरी पाकिस्तानी फौज या कोर्शिया निशाना कोतगो बोलेदा दसगिर कोतगिन चिरीक कुश्तग हाई गोश्त के हुजदार हंद और नाचा 5 जनवरी सरमाचारा शाहदगा जुर्गेरी पाकिस्तानी फौजे गार्डियनी सरा संगर गिप्तगो उर्श कोतग
زورگرین پوجے یا گاڑی تچکا ارشے زدہ کب تک چارشیا سے کارمن جاہی مرتب بی ایل اے جارکشا گوشت کے سرماچارم 25 دسمبر بولے دیں ہن کلیان نوید احمد ہاشم دستگیر کتگ نوید ہاشم جستو پور سے وعدہ ہائی ماننے تک کہ حاضر گرین پوجے صوبی دار چیر دستیا چاری گیا بوتگ جارکشا گوشت کے نوید ہاشم سرا راجی معیار بار سرزد بوگا بلوچ راجی حامد گسا مرگ سزا داتگ کے سرماچارا ہائی سرا کار کو تگ و ہاتھ اور بتے ہن پیر کہنا کچھ تگ نوید ہاشم بازیں کارمندانی نام ہم گوشتگند کہ حاضوت وتی گڈی حاصرہ سرکنک بند زرمبش ٹی وی شرپ مندین چاروکا میں مرچگی حال چامدہ حاصر بوتن مارا چا شما ہمیں اوستین کہ شما اوتی مہر و دل بڈیاں چمو دامی وڑا بڑ جا دارت